تے ہک پڑھدے نا، اساں نکی ݙیری یوٹیوبراں دی عادت ہوندی ہے، نکی ݙیری چیڑی گھن تو وہی ݙکھے نا۔ سمجھا کرو ڳالھ کوں، ݙکھاواں، 1 2 3۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے جی، سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہا پیارا جیہا خوبصورت جیہا کمنٹ کر کے۔ اڄ کراں تے مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، تہاکوں ایجھی پیاری تے خوبصورت شخص نال ملاوݨ لا، جیکوں تساں مطلب اے انتظاراں جا گھݨیاں ختم تھی ڳن۔ تے مطلب ڳالھ دا اے، دیکھو مہینہ کھن تھی ڳیا تو ولاگ دے وچ نہیں آندا، او شخصیت نہیں آندی ولاگ دے وچ۔ تہاکوں ملاواں، 1 2، ملاواں۔ کانا دبئی جو تھی ڳئے بیٹا۔ تے دبئی دی کانے تھی ڳئے، پاکستان چھوڑ ڳئے، ولا لینڈ آن تھیا اڄ رات دا 12، 1 بجے تاݨی۔ ہݨ میرے کوں ملݨ آئے، میں کہ ولاگ سٹارٹ کراں جو یوٹیوب فیملی نال شیئر کراں چا۔ میرا ہک دوست والا ہے، ہک پاکستان دی لینڈ تھئے۔ تے ہک پڑھدے نا، اساں نکی ݙیری یوٹیوبراں دی عادت ہوندی ہے، نکی ݙیری چیڑی گھن تو وہی ݙکھے نا۔ سمجھا کرو ڳالھ کوں، ݙکھاواں، 1 2 3، گو۔ اے ݙیکھو سارا دوست، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوب۔ شہر لڳ پتے، میری یوٹیوب فیملی کوں تو پتہ کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتنا خوبصورت تے ایجھی سوہݨی موٹر سائیکل ہے توں۔ تے انشاءاللہ آنے والے وقت وچ اساں پنجی موٹر سائیکل گھنسوں۔ حالے ساݙا کامیابی دی سیڑھی حالے اڳوں اڳوں تے ونڄے۔ انشاءاللہ جیویں محبتاں جیویں پیار ݙتی پئے وے، اساں ویندے کتھاں پئے ہوسوں، اے تساں سوچو۔ قدرا کمنٹ دی لازمی حاضری ݙیو۔ ساݙا دوست کدھر گیا تھا ابھی؟ میں ہݨ گھر اٹھا، میں نیندر اچ۔ اوئے نیندر ہݨ تاں توں اٹھا نے، مطلب ڳالھ ہے۔ پہلے توں کتھاں ڳیا وے؟ مہینہ تھی ڳیا سارے ولاگ دی نہیں آندا یوٹیوب فیملی۔ تے توں حال تاں پورا یوٹیوب فیملی کوں اپڈیٹ تاں ݙیوݨی پوندی ہے نا، سمجھا کرو ڳالھ کوں۔ ڈاکٹری the course کرݨ ڳیا۔ ڈاکٹری the course, صحیح صحیح اپڈیٹ ݙے نا، میرے ٹائم ویندا پئے کملا۔ ڳیا کتھ؟ لیبر تے ڳیا میں، لیبر تے کݨک آلی۔ اچھا، لیبر تے کتنی کمائے اڄ؟ سوہݨا ہی لڳدا ٻیٹھے، میرے کوں سمجھ نہیں آندی۔ اتھاں کریماں لویندا رہ ڳیا یا کݨک کپیندا رہ ڳیا؟ ݙینہہ دی کریم لڳدی رہ ڳئی۔ ݙینہہ دی کریم لڳدی رہ ڳئی ہے۔ ہوئے ہوئے ہوئے، ݙینہہ دی کریم یوٹیوب فیملی جئیں لواوݨی ہووے تو گندم دی لازمی رلے، ایویں نا یوٹیوب فیملی۔ اوکے، یوٹیوب فیملی توں سمجھیندے سوچیندے پئے سو کتھاں ویندا پئے، ݙاڑھی بݨیندے پئے، ݙاڑھی بݨاوݨ ویندے پئے، مطلب ڳالھ دا ہے۔ تے سارے دوست موست آئے کھڑن تے اساں ویندے پئے ݙاڑھی ماڑھی بݨویندے۔ اوئے ݙاڑھی بݨواوݨ ویندا پیاں، ٹھیک ہے نا؟ ݙاڑھی بݨوا کے دوست موست، انشاءاللہ تہاکوں اڄ دی ولاگ بالکل بور نہیں کراں، اڄ دا انٹرٹین والا ولاگ بݨاوݨ دی کوشش ایہا ہوسی انشاءاللہ۔ تساں جیویں محبتاں ݙتی، محبتاں ݙتی پئے رہو، اوکے؟ اللہ دے حکم نال ڈالا چلے تو۔ ڈالا کیوں؟ 2000 years later. YouTube family سمجھیندے سوچیندے پئے سو، اے کھڑیاں تے گھر کولوں ولاگ سٹارٹ کیتے نے، آہدے پئن ݙاڑھی بݨاوݨ ونڄݨے، نئی کولوں ونڄݨے، تے اساں آ چکے ایں پیاری لوکیشن تے۔ ݙٹھا ہی نے گاؤں دا دیہاتی کلچر۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ماشاءاللہ، ماشاءاللہ نال ٻہوں خوبصورت۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے کھڑے نے ساݙا دوست، جیڑھا مطلب ڳالھ ہے سوشل میڈیا the king, تے ساݙی دل دی دھڑکن، او سوشل میڈیا the king. تے ݙٹھے نے دیہاتی کلچر تے آ چکے سے، کم کار کریندے ودے سے، تے ساݙے دوست دا ہی کم، تے اس واسطے اساں خوبصورت لوکیشن تے میں کہ ولاگ سٹارٹ کر گھنوں۔ ساݙا ولاگ تاں سٹارٹ ہے کہ پیا یوٹیوب فیملی کوں تھوڑی تھوڑی پیاری پیاری خوبصورت جئی اپڈیٹ ݙیوݨی پوندی ہے تے دیہاتی نال نال کلچر ݙکھاوݨا پوندے۔ اے ݙٹھے اساں اس ٹائم لوکیشن تے کھڑے سے، ݙٹھے نے اے نے ڳنا، ݙٹھے نے اے ٻئے گاؤں دی کھڑے، مطلب ساݙے وستی دے نال ݙوجھا گاؤں ہے، اوندے وچ کھڑے سے، مطلب اپݨے گاؤں دی کانے کھڑے، اتھاں ڳنا ہے، سارے گاؤں دی بالکل ڳنا ختم تھی چکے۔ اے ݙیکھو دیہاتی کلچر، انشاءاللہ، انشاءاللہ تہاکوں نال نال اپڈیٹ ݙیسوں راہندے۔ تے کوئی پرینک دے بارے سوچیندے کھڑے، کوئی یس چیلنج دے بارے سوچیندے کھڑے سے، انشاءاللہ تے تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے انشاءاللہ، ساݙی کوشش ایہا ہوسی۔ اوکے۔ گاؤں والے میرے خیال وچ گندم کوں چائی ویندن۔ گندم کوں مطلب ڳالھ ٹرالی دے اتے سمجھا کرو ڳالھ کوں۔ اوکے، اے نے دیہاتی کلچر ہے، ݙیکھو۔ اے ݙیکھو، بالکل پیارے پیارے خوبصورت ہیں، تہاکوں سین نال نال مطلب شیئر کریں۔ یوٹیوب فیملی پہنچ چکے سے نائی والی دکان تے، اے ݙیکھو اے۔ تے سمجھیندے سوچیندے پئے ساݙا 2 وڄے دا ولاگ سٹارٹ ودے۔ چھوٹے چھوٹے تے پیارے پیارے تے خوبصورت جیہے تہاکوں سین ݙکھیندے رہندے سے۔ کوشش ساݙی ایہا ہوندی ہے تاں تہاکوں انٹرٹین کر سڳوں، اچھی توں اچھی چیز ݙکھا سڳوں۔ ݙاڑھی ماڑھی بݨویندے سے، چمک چمک لویندے سے نائی کولو۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریندا پیا ہوسی۔ تے چمک چمک لوا کنوں بعد سین بݨیسوں نا ولاگ دا۔ ݙیکھݨ والے ݙیہدے ٻیٹھے ہو تساں ساکوں۔ ایں ݙاڑھی نال تے ولا چہرے چمک چمک لوا کنوں بعد تہاݙے نال شاٹ آؤٹ بݨ کنوں بعد ولاگ دا اینڈ کر چھوڑیسوں انشاءاللہ۔ یوٹیوب فیملی مشین مریندی پئی ہے، ݙاڑھی ماڑھی بھاڑ کے، چمک چمک لوا کے، بعد تہاݙے نال ملدے سے۔ میں کہ پیارا جیہاں، خوبصورت جیہاں شاٹ آؤٹ بھراں تے انشاءاللہ اچھا لڳدا پیا، امید کافی ہے۔ ٻیٹھے تے نائی دکان تے چمک چمک لوا کے فریش تھی کے اس نے ݙیکھتے نے برف گھدی تے برف گھن کے ویندے پئے تے گھر تو۔ میں کہ ولاگ ساݙا پورا تھیوݨ والا، امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تے سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں، پیارا جیہاں، خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑنا۔ بنا میں نویں ولاگ، اللہ حافظ۔